گاڭفېي يامانمۇ، جيەنۋېي يامانمۇ؟ ئەمدى ئۈچ پادىشاھلىق ھەققىدە قىسسە ناملىق ئەسەردە بۇ يەردىكى ليۇ بېينىڭ شاپتۇللۇقتا قەسەم ئىچكەن بۇرادىرى، بەش يولۋاستانغۇننىڭ بىرسى بولغان بۇ يەردىكى يەن ئىلىلىك جاڭ يىدا ھەممىمىزگە تونۇشلۇق. بۇنىڭ باتۇرلۇقى، قاراملىقى، كۈچتۈڭگۈرلۈكى، شۇنداقمۇ؟ ئەمدى بۇ يەردىكى جيەنۋېي تىلغا ئېلىنسا، بەزىلەر ئانچە تونۇماسلىقى مۇمكىن. كونا ئۈچ پادىشاھلىقنى كۆرگەنلەر بىلىدۇ، كىتابنى ئوقۇغانلار بىلىدۇ. بۇ يەردىكى جيەنۋېي ساۋساۋنىڭ ئەڭ دەسلەپكى شۈچۇنىڭ ئورنىدىكى بىر شەخسىي قوغدىغۇچىسى، ئەڭ باتۇر سانغۇنى، ئۆزىنىڭ يېنىدىن ئايرىمايدىغان قوغدىغۇچىسى، يولۋاس سانغۇنى بۇ يەردىكى جيەنۋېي. جيەنۋېي ئەڭ دەسلەپ سېرىق ياقلىقلار قوزغىلىڭىغا قاتناشقان، ئۇنىڭ كەينىدىن بۇ بىر ئامبال مەھكىمىسىنى بىر مېنىڭ ئۆزىنىڭ يېقىن بۇرادىرىنى قارىلاپ قويغاچقا ئوڭتاي-توڭتاي قىلىۋاتىدۇ. كېيىن بۇ شاخۇيۈەننىڭ قولىغا چۈشىدۇ. شاخۇيۈەن بۇنىڭ ناھايىتى باتۇرلۇقىنى بىلىپ، ساۋساۋغا سوۋغا قىلىدۇ. شۇنىڭ بىلەن بۇ يەردىكى ساۋساۋ جيەنۋېينى ناھايىتى ئەتىۋارلاپ ئىشلىتىدۇ. لېكىن بۇ يەردىكى جيەنۋېي ساۋساۋنى قوغدايمەن دەپ، ئەسەردە خېلى بۇرۇن ئۆلۈپ كېتىدۇ. يەنى لۈيبۇدىنمۇ بۇرۇن ئۆلۈپ كېتىدۇ. شۇنىڭ ئۈچۈن يىلۈ ئارجاۋ سەن جيەنۋېي دەپ پەيخاڭباڭدا ئۈچىنچى ئورۇنغا تىزىلغان بۇ جيەنۋېينىمۇ نۇرغۇنلارنىڭ تونۇماسلىقىدىكى سەۋەب دەل مۇشۇ يەردە، يىڭيەن زاۋشى. ئەمدى بۇ يەردىكى جيەنۋېينىڭكى ئەلەم ماھارىتى، كۈچتۈڭگۈرلۈكى جەھەتتە جاڭفېيغا ئوخشىشىپ كېتىدۇ. لېكىن بۇ ئىككىسىنىڭ قايسى يامان دېگەندە، بۇ ئىككىسىمۇ روبىرو تۇتۇشۇپ باقمىغان. بايا دېدىم، جيەنۋېي بالدۇرلا ئۆلۈپ كەتكەن دەپ. ئەمدى جاڭ لياۋنىڭ گۇەنيۈگە تەسۋىرلەپ بېرىشىچە، بۇ يەردىكى جيەنۋېينىڭ ئەلەم ماھارىتى ناھايىتى يۇقىرى. پىيادە جەڭ قىلغان ۋاقىتنىڭ ئۆزىمۇ لۈيبۇ ئاتلىق، بۇ پىيادە جەڭ قىلىپمۇ بۇ ئىككىسى 50 مەرتەم تۇتۇشالىغان. ئەمدى بۇ يەردىكى جيەنۋېينىڭ ماھارىتىنى شۈچۇدىن قېلىشمايدۇ، پىيادە ماھارىتى سەل ئۈستۈن ئورۇندا تۇرىدۇ دەپ تەسۋىرلەيدۇ. يەنى شۈچۇدىنمۇ سەل يامانراق بۇ يەردىكى جيەنۋېي. ئەمدى بۇ يەردىكى يەن ئىلىلىك جاڭ يىدا بىلەن يولۋاس سانغۇن شۈچۇ ئۇدا ئۈچ قېتىم تۇتۇشۇپ باققان. ھەر قېتىم ئۇ يەكمۇ-يەك تۇتۇشۇپ، بۇ ئىككىسىنىڭ جەڭ باشلىنار باشلانماي بىر 10 مەرتەم ئەتراپىدا بولغاندا شۈچۇ ھەر قېتىم يېڭىلىپ قېچىپ كېتىدۇ. شۈچۇ جاڭفېيدىن بەك قورقىدۇ-چۇ، مانداق دېسەك. دېمەك، ئەمدى ما ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدىكى جەڭ دەپ ئېيتقان ۋاقتىدا شۈچۇ جيەنۋېي بىلەن تەڭلەشكەن ئەمەسمۇ؟ بۇ يەردىكى جاڭفېي جيەنۋېيدىن يامان بولۇشى مۇمكىن دەيمىز. ئەلۋەتتە، بەلكىم بۇ يەردىكى پەيخاڭباڭغا قارىساق، يىلۈ ئارجاۋ سەن جيەنۋېي، سىۋەن ۋۇما ليۇ جاڭفېي. ئۈچىنچىسى جيەنۋېي، ئالتىنچىسى جاڭفېي. ئۇنداق دېسە، بۇ ئىككىسى يەنە يەكمۇ-يەك تۇتۇشۇپ باققان ئادەم بارمۇ دېگەندە، لۈيبۇ بار. پەيخاڭباڭدىكى بىرىنچى ئورۇندا تۇرغان لۈيبۇ بىلەن بۇ يەردىكى جيەنۋېي، پىيادە ئىككى قولدا ئىككى نەيزە بار بۇنىڭكى. ئوڭ قولدىكىسى 42 جىڭ، سول قولدىكىسى 38 جىڭ. ماشىنا كۆتۈرۈپ بۇنىڭ بىلەن لۈيبۇ بىلەن جەڭ قىلىپ، 30 مەرتەم جەڭ قىلىپ يېڭىش-يېڭىلىش ئايرىلمىغان. ئەمدى بۇ يەردىكى لۈيبۇ بىلەن جاڭفېينىڭ جېڭى ھەممىمىزگە تونۇشلۇق. ئەڭ دەسلەپ خۇلاۋگەندە 50 مەرتەم تۇتۇشۇپ، نەيزىسى ئۇچۇپ كېتىپ يېڭىلىپ قالغىلى تەس قالدى. كېيىن بۇنىڭمۇ ماھارىتى ئۆستى-دە جاڭفېينىڭ. كېيىن لۈيبۇ بىلەن ليۇ بېينىڭ جەڭلىرىدە قارىساق، بۇ يەردىكى جاڭفېي بىردىنبىر لۈيبۇنى قورقۇتالايدىغان، سەن شىڭجانى ئۈچ ئۇرغۇلۇق قىل دەپ تىللاپ بۇنى لەتمەرگىنى چىقىرىۋاتالايدىغىنى مۇشۇ يەردىكى جاڭفېي. شۇنداقمۇ؟ ھەر قېتىم بۇ يەردىكى لۈيبۇ بىلەن يانماي 50 مەرتەم، 100 مەرتەم ئۇرۇشالايدۇ. لۈيبۇمۇ ئالدىغا كەلگەن سانغۇنلارنىڭ ھېچقايسىدىن بىزار ئەمەس، ھەرقاندىقىدىن قورقمايدۇ. لېكىن مانا شۇ جاڭفېي كەلسىلا بۇنىڭ ئەرۋايى ئۇچىدۇ، ئەي، مانا سولتەكلەر يەنە تۇتۇشقۇدەكمەن دەپ. دېمەك، مۇشۇ جەڭلەردىن ئېلىپ ئېيتقان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ يەردىكى جاڭفېي بۇ يەردىكى جيەنۋېي بىلەن ئات ئۈستىدە 200 مەرتەم تۇتۇشالىشىدا شەك يوق. بەلكىم جاڭ يىدا ئۈستۈنلۈكنى ئىگىلىيەلىشى مۇمكىن. بىراق پىيادە جەڭ قىلىش ماھارىتى جيەنۋېينىڭ بىر قەدەر ئۈستۈن. بۇ ناھايىتى كۈچتۈڭگۈر، ئۇنىڭ ئۈستىگە بويى 2 مېتىرغا يېقىن تەسۋىرلىنىدۇ. ئەمدى پىيادە جەڭ قىلىپ قالسا، بەلكىم جيەنۋېي ئۈستۈنلۈكنى ئىگىلەپ كېتىشى مۇمكىن. قانداق، مەزمۇننى چۈشەندىڭلارمۇ؟ چۈشەنگەن دوستلار چۈشەندۇق دەپ يېزىپ قويۇڭلار. كېيىنكى ساندا ئەمدى بۇ يەردىكى گۇەنيۈنىڭ نەچچە ئوغلى بار، گۇەنيۈنىڭ بالىلىرى كىم كىمۇ دېگەن توغرىسىدا تەپسىلىي توختىلىپ بېرىمەن. ماشۇنىڭغا قىزىقىدىغان دوستلار مېنى گۇەنجۇ قىلىپ، ۋوشياڭتىڭ دەپ پىڭلۇنچىگە يېزىپ قويۇڭلار. كېيىنكى ساندا گۇەنيۈنىڭ بالا-ئايۋاقلىرى توغرىلىق پاراڭلىشىمىز. رەھمەت.